ٻہوں سوہݨا تخیل جناب دے سامݨے پیش فرمائے۔ سویر تے بانی محفل اساں ساریاں کوں جی آیاں کوں وی آکھے نے، پڑھایا وی ہے۔ میں ہݨ اے آہداں کہ جناب دی اجازت منگدے ہوئے ہنہیں کوں دعوت ݙیوں کہ او وی سب کجھ سݨاون، کیونکہ بانی محفل وی ہن تے ݙو گھوٹیں دے وݙے گھوٹ وی ہن۔ انہیں دی آوݨ توں پہلے ہک قطعہ نوش فرماؤ چا تے میں انہیں کوں سݙاں۔ محبت۔ واہ سئیں واہ۔ محبت، محبت، کمال محبت۔ واہ، واہ، واہ۔ محبت، محبت، کمال محبت۔ محبت دا پہلا سوال محبت۔ محبت، محبت، کمال محبت۔ محبت دا پہلا سوال محبت۔ محبت دا یک طرفہ نی لطف حافظ۔ محبت، محبت دے نالے، نالے محبت۔ میری مراد میرا سوہݨا بھتیجا، بھرا دا پتر، سوہݨا پڑھݨ والا، سوہݨا لکھݨ والا، تھوڑے ٹائم دے وچ وݙا ناں پیدا فرمایا۔ بہت زیادہ سوہݨا پڑھدے، ڈھیر سارے ویڈیو سارے موبائل فون۔ میری مراد بانی محفل سئیں ڈاکٹر خضر حیات خضر صاحب سٹیج تے جلوہ گر ہن۔ میں مائیک انہاں دے حوالے کرنا۔ ڈھیر کلیپ دے وچ محبت دے نال ڈاکٹر خضر حیات خضر صاحب ساکوں اپݨے کلام وچوں، لنگر وچوں ساکوں خوش کرے۔ سئیں، سئیں، سئیں۔ تمام دوستوں کوں ساݙے خوشی اچ شامل تھیوݨ دا شکریہ، ڈھیر ساریاں محبتاں دا شکریہ۔ اتھاں میݙی سنگت دے سوہݨے سنگھار موجود ہن۔ غلام شبیر بیدر صاحب جو کہ استاد الشعراء ہن، ساݙے تے مشہور ہن، اور میݙے علاقے اور میݙی عزت ݙیکھݨ ہن۔ جو اس علاقے دے وچ سرائیکی شہر وسدے، اتھوں دے لوگ کتنی سنڄاݨ رکھدے ہن۔ ہݨ اے میݙی کنڈ نہ لوائے۔ صدقے، صدقے، نہ لڳسی۔ انشاءاللہ نہ لڳسی۔ علی، علی۔ مسلسل جڳارا ہے۔ تہاکوں پتہ ہے کہ شادیاں دا جیڑھا سامان ہوندے، بڑا مشکل تھیندے۔ محنتاں تھیندن، دوستاں کوں اکٹھا کرنا، مختلف ٹائم جڳارا، آواز ساتھ نہ ݙیوے تے توجہ ضرور کریسو۔ صدقے۔ تے کل ݙٹھے سوہݨا دھرتی تے۔ ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ اچھا۔ کل ݙٹھے سوہݨا دھرتی تے، جیڑھا لڳدا یار صنم ہا۔ واہ، واہ۔ اوندا حسن جھلکدا ہر پاسے، کہیں سوہݨے دا کیا کم ہا۔ واہ، واہ۔ اوندا حسن جھلکدا ہر پاسے، صدقے، کہیں سوہݨے دا کیا کم ہا۔ اوکوں ݙیجھے دل نہ رڄدا ہا، میݙے دل دا یار بھرم ہا۔ بس مکدی ڳالھ مکا خضر، اوں توں اڳوں حسن ختم ہا۔ بس مکدی ڳالھ مکا خضر، اوں توں اڳوں حسن ختم ہا۔ جو دلربا دے میل دا ہئی، اڄ وی کارا شام دا۔ غزل سماعت فرمیسو۔ دلربا دے میل دا ہئی، اڄ وی کارا شام دا۔ تہوں تاں ٻیٹھی ݙیہدی ہاں میں راہ تے پہرا شام دا۔ صدقے۔ تہوں تاں ٻیٹھی ݙیہدی ہاں میں راہ تے پہرا شام دا۔ آوݨا جے ہاوی کینا صاف لفظیں آکھدا۔ واہ واہ۔ آوݨا جے ہاوی کینا صاف لفظیں آکھدا، نہ رکھیندی آسرا میں ول دوبارہ شام دا۔ نہ رکھیندی آسرا میں ول دوبارہ شام دا۔ تے میݙا یوسف ول جے آندا، میݙا یوسف، جیندا کوئی یار ہے، ہوندا او یوسف۔ بے شک، بے شک۔ میݙا یوسف ول جے آندا، ویڑھا میݙا سج پوندا، نیڑے آندا نہ کݙاہیں ول اندھارا، ول اندھارا۔ نیڑے آندا نہ کݙاہیں ول اندھارا شام دا۔ جو سجھ دی سر تے چئی تغاری، ساہ نی کڈھیا شام تائیں۔ غربت دے ݙو شعر، توجہ فرمیسو۔ سجھ دی سر تے چئی تغاری ساہ نی کڈھیا شام تائیں۔ صدقے۔ لاسی اوہو چاتا ہویا سو دھارا۔ ہائے ہائے۔ سو دھارا شام۔ سجھ دی سر تے چائی تغاری، ساہ نی کڈھیا شام تائیں۔ لاسی اوہو چاتا ہویا سو دھارا شام دا۔ صدقے، صدقے۔ جتی کپڑے ٻال منگدن، آہداں گھن کے آ ویساں۔ صحیح۔ جتی کپڑے ٻال منگدن، آہداں گھن کے آ ویساں۔ روز رونے ہوئیں کوں وینداں لا کے لارا شام دا۔ ہائے، ہائے، ہائے۔ روز رونے ہوئیں کوں وینداں لا کے لارا شام دا۔ شام دا۔ سوچ خضر جو غریباں دی کیویں پئی نبھدی ہے۔ واہ واہ۔ سوچ خضر جو غریباں دی کیویں پئی نبھدی ہے۔ سویر ہووے تاں نی تھیندا ول گزارا شام دا۔ سویر ہووے تاں نی تھیندا ول گزارا شام دا۔ دلربا دے میل دا ہئی اڄ وی کارا شام دا۔ تہوں تاں ٻیٹھی ݙیندی ہاں میں راہ تے پہرا شام دا۔ واہ سئیں واہ۔ میرے خیال ہے میں اتنا ہی کافی ہے نا۔ مہمان ہے بیٹا، زوردار کلیپنگ کرو۔ میں تے بوکر باہر ہی ݙیوݨے آں۔ تے کھاوݨ تے پیوݨ نگھیرݨ کوں فرق ہے۔ توجہ ہے؟ او صحیح، صحیح، صحیح۔ کھاوݨ تے پیوݨ نگھیرݨ کوں فرق ہے۔ تے استرا تے قینچی نہیرݨ کوں فرق ہے۔ فرق ہے، فرق ہے۔ استرا تے قینچی، مزہ آئی ہووے نا، تھوڑی مزہ ہووے۔ فرق ہے۔ استرا تے قینچی اوئے نہیرݨ کوں فرق ہے۔ ہکے پیو دی اولاد وی ہکو جھئیں نہیں ہوندی۔ ہاں۔ تے نپݨ تے پیرݨ تے خیرݨ کوں فرق ہے۔ فرق ہے، فرق ہے۔ نپݨ تے پیرݨ تے خیرݨ کوں فرق ہے۔